ادا هڪ ڪلو مرغي ٿي ڏينجانء. هيڏي ته هيڏي هيڏي ته. هي 550 بقايا. پاڪستان ترقي ڪري ويو آهي سائين مرغي 50 روپيه ڪلو ٿي وئي آهي. 50 روپيه ڪلو؟ ها سائين 50 روپيه ڪلو. واه سائين واه. اڙي پوپٽ کڻ ڪيئن اچڻ ٿيو آ؟ ادا اهو 500 اڌارا ٿي ڏينجانء. 500؟ ها سائين. اچي هي 5000 اڌارا ٿي هل. 5000؟ ها. واه سائين واه. هيڏي هيڏي هيڏي. ڇا ٿيو؟ هي 5000 ٻيا ٿي هل. 10,000؟ ها. اڄ هي 10,000 ڪيئن اڌارا ڏين ٿو؟ تو خبر ناهي؟ نه. پاڪستان ترقي ڪري ويو آ عوام وٽ ڇڙو پئسو آ. ترقي ڪري ويو آ. ها. واه سائين واه واه سائين واه. ها ٻيا کپني؟ نه سائين نه بس مهرباني توهان جي. يار چوي سچ ٿو لڳي ٿو پاڪستان واقعي ترقي ڪري ويو آ نه ته اهو لعنتي 100 روپيو اڌارو نه ڏيندو 10,000 اڌارا ڏنائين وري چئي پيو ٻيا کپني. واه سائين واه. اي استاد 2 ليٽر پيٽرول ٿي ڏينجانء. اي وٺو سائين. اي پيٽرول پنهنجو ٿي يا ملازم آ؟ ملازم آ. اڙي چريا پوء 400 بقايا ڇو ٿو ڏي؟ چريو تون آ خبر ناهي پاڪستان ترقي ڪري ويو آ پيٽرول 50 روپيه ليٽر ٿي ويو آ. ها سائين پاڪستان ترقي ڪري ويو آ. واه سائين واه پاڪستان ترقي ڪري ويو آ واه واه. ادا السلام عليڪم. وعليڪم السلام. بابا ڪلو اهو مٽر ڏي ڪلو اهو ٽماٽا ڏي ۽ ڪلو بصر ڏي سائين. ڪلو مٽر ڏيان ڪلو ٽماٽر ڏيان ڪلو بصر ڏي. ها سائين. ها سائين. هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي آ پاڪستان ترقي ڪري ويا. ها سائين. ها هي وٺ هي بقايا وٺ 400 روپيا. سائو ۾ هيڏي سبزي. ها. واه سائين واه 400 بقايا. ها ها. واه واه پاڪستان ترقي ڪري ويا. پاڪستان ترقي واه سائين واه. پاڪستان ترقي ڪري ويا ترقي ٻڌو وي کايو کايو عيش ڪيو هي گجر کايو سائين. 5 روپيا ڪلو گجر کايو کايو هي مٽر کايو مٽر کايو سائين 10 روپيا ڪلو مٽر پاڪستان ترقي ڪريو هي ٽماٽر 5 روپيا ڪلو کايو کايو عيش ڪيو بصر 10 روپيا ڪلو سائين کايو کايو عيش ڪيو عيش ڪيو پاڪستان ترقي ڪريو آ کايو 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 بصر 10 روپيا ڪلو ٽماٽر 5 روپيا کايو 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 کايو. لڳي ٿو ابو ننڊ ۾ وڦلي ٿو. بيهه ته هاڻي ابي جو علاج ڪيان ٿو. کايو کايو پاڪستان ترقي ڪريو آ کايو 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 بصر 10 روپيا ڪلو. ڇا 10 روپيا ڪلو ڇا آهي ڇا مسئلو آ. ابا ڪلهه گيهه وٺي آيان 5 ڪلو اهو پئسا ڪير ڏيندو؟ گهڻا آهن؟ 3000. ڪلهه سائين 10 ڪلو جيڪو مان کان اٽو وٺي آيو هي 1600 رپيا اهي به ڏيو سائين. 1600 10 ڪلو جا. ها باقي ڇا؟ گيهه جا 3000. ها. پاڪستان ترقي ڪري ويو آ سائين گيهه 550 رپيا ڪلو آ ۽ جيڪو اهو اٽو آ 20 رپيا ڪلو آ. ڪنهن چيو ٿي ڀاء؟ او ابا خواب ڏسين پيو خواب. خواب ڏسان پيو ڇا؟ ها. سائين توهان کي صبح ملي ويندا سائين ملي ويندا. ها صبح مان پاڻ ڏئي ويندومانو دڪان تي. اهو پٽ ڏيبو. جي ابا. مان خواب ۾ ڏسان پيو هر پاسي سستا پئي سائين. اڇا. ها ابا جيڪي شيء وٺان پيو سستي. اڇا. اک کلي آ اهو اٽو ئي مهانگو گيهه مهانگو پيٽرول مهانگو هر شيء مهانگو اتي جو اتي بيٺي آ سائين. ها سائين ها ائين اڃا به سستائپ ٿيندي نه اڃا چون ٿا مٿي ويندي. مٿي ويندي. ها. مان ئي دعا گهران ٿو منهنجا مولا پنهنجي محبوب جي صدقي اڄ جيڪو خواب ڏٺو آهي نه ان کي حقيقت ڪر منهنجا مولا اسان جي پاڪستان ۾ سستائپ ئي سستائپ ٿئي اهڙا حڪمران اچن جي هر شيء سستي ٿي وڃي سائين. ۽ منهنجي حڪمرانن کي اپيل آ ته ڀنگ ڀٽاري ۽ چرس سستي ڪن. مان مهانگي وٺي وٺي اصل منهنجو نشو ئي پورو نٿو ٿئي. ڀنگ ۽ چرس سستي ڪرين. ها نه. هي تون مانجي مٿان پاڻي ڇو هاريو هه؟ پاڻي ڇو هاريو مانجي مٿو؟